اهڙي ڳالهه سمجهه ۾ اچي وئي. هاڻي چڙهيو به آهي کيرو ٻڙو. اچي ويو ماسات. مهاراج خان جي سيٽ تي پهچي ويو آهي. ادا ڪل ڪوني پلي پلي پئي ٿي پئي اصغر ٽانوري جي. نه وقا ٿئي نه ٿي ٿي هن کي. کائي ويو اصغر اڪيلي. ها پلي هئي راتني حاضر. زبردست پلي کائي رات مان صلاح به نه ڪئي رکي به نه اسان جي ڪڙهائي کاڌئي. پلي پلي ڏاڍي ڀلي. کائي آسي رات تان کي نه اسان بچائي ان کو نه مارائي شي ويچاري. ها نه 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 مار ادا هن کي نه مار. ها هو چيو ته ماس باقي رهي ڳالهه مارڻ جي ته مان جهليانس ٿو توهان کي نه ماريندو. ٺيڪ اهو تاثرات ڏي پيو اهو ڊائلاگ. اڃا اصغر جا ڊائلاگ نه ٿيا آهن جا. ها سردار سائين. ٻيو خير هو فرمن طبيعت ٺيڪ آ ڪاڏي تياري آ؟ سيوهڻ سر. واھ واھ پروگرام آ يا؟ ها سر. ڇا جو؟ آهي ڪو پرفيوم وارن جي ڪمپني آ ان جي ايڊورٽائيز. صحيح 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 يا هو شو آ؟ نه نه. ايڊورٽائيز جي رڪارڊنگ آ؟ ايڊورٽائيز. صحيح صحيح ايڊ ٺاهڻي آ زبردست ماشاءالله. ڪلهه هن پلي پلي هئي پلي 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 رات پلي کاڌي هئي هنن ها تمام ماشاء ٽلو ڪندو اچي ٻيو خيال لڳو پيو ڪم ڪار ڪيئن ٿو وڃي زبردست پنهنجي پيج جو زبردست ها ۽ يوٽيوب به آهي يا ها يوٽيوب آ پيج آ صحيح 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 ڪم ڪار هلي پيو الحمدلله. گامون ته ٻاهر آ هتي آ. هتي آ شڪارپور. ها هنن سان ڪونه ويا علي گل وارن سان. نه نه هو سهراب ۽ علي گل ويا. يوڪي آهن نه. ها ڪل لائيو هلايو هو سهراب. ها ها. هي اسان جو منشي آ. بابا نورل سو ڀيرا توبه ڪئي آهي، مٺل کي صفا ڪتو اڄ وري به منهنجي منهن چڙهي ويو. درگاهه نورل جو چيو آهي، مهاراج خان ڀلي پڇڙايون ڪندي ٿي، مٺل جي ڌيء کي ڇڏينداسين ڪونه ڇڏينداسين. سردار سائين، منٺار کي سمجهائي ڇڏ نه ته مان به گلاب آهيانس. هل اهو the اهو the هٿ جو ڊائلاگ. هٿ جو ڊائلاگ پري ٿو پڌرو نه ان ۾ ڪا گهٽائي ئي نه وڌايان ته ڊائلاگ ۾ مردي صاحب اهي هيا جيئن ٻار ڏيندا آهن بابا هن کي چل باقي نه مار بابا نه مار جهليان نه ماريندو. ٻڌ او ٻار جي روئيندا آهن مون کي ماري نه بابا ڀلي نه مارجانس. نه سائين مان نه ماريندو. ها ڪرڻو آ نه ڇا ڪيون. ادا هيڏي اچو هيڏي اچو هيڏي اچو فقير هيڏا اچو هن لوڪيشن تي اچو هلي آ هيڏو هن لوڪيشن تي اچو. اڙي تڪڙ ڪر تڪڙ ڪر ڀڄي آ ڀڄي آ هي پنهنجو يار ياروڙو اٿس چا. ها واھ سر واھ زبردست. اي اسان ڪاڏي وڃون يار هڪڙو منٽ سائيڊ ته جو اي اسان ڪاڏي وڃون. سائين سائين سڀن جا گهڙيال جيڏا ٻوٿن ڪاڏو ماپين. عزت فضيلت ٻوٿا آهن ئي ڪونه. اسان جا ننڍا گهڙيال آهن هي جيڪو گهنٽا گهر تي گهڙيال لڳل هوندو آهي. بس هاڻي وات ڏس ڄڻ ڪٽلي چانهه کولي پئي آهي. بس بس انگريزي اخبارن ۾ ڀولن جا فوٽو نه هوندا آهن. ڏاڍي سزا. گهڻي؟ رات پلي به نه ملي ته رضا نه ٿو ورجي. پلي نه کاڌي آ. پلي کاڌي ٿي تو. استاد پلي ٿوري تعريف ڪر ته روز اچي نه. ها. پلي واهه جي هئي، سچي ڳالهه آ، پلي معنيٰ پلي پلي هئي ۽ پچائڻ وارا واهه واهه. پچائڻ وارن تي معنيٰ زور ٿو ڪري. ها باقي ذوالفقار صاحب کي توهان نه کارائي آ ڇا؟ نه، منهنجي لاء رکي آئون، مان کاڌي. اصل ۾ جاويد صاحب ڪيمرا مين رکي، جاويد صاحب پڳو اچي کائي ويو، کائي ويو. پلي مددگار هئي نه، پلي VIP. ڪاڏي ڀڄي ويو؟ مان ڪلهه هتي بلوچستان ۾ دعوت هئي. اڄ وري سيوهڻ وڃي ٿو پئي. سر باقي هڪڙو کيري ڏي پلاند آهي اسان جو، گهوٽڪي وارن جو. ڪهڙو؟ جيڪڏهن ڏينهن ٿيو ته ملنداسين. ڪهڙو سر؟ عارف ڪلادي کي عارفا ڪلادڻ ڪري ڇڏيو. ها يار، گيٽ بيٽ صفا اهڙو وي آء پي اهو. واهه جي معنيٰ لڳي پئي مائي. ليڊيز گيٽ اپ ٺهيس ٿو. باقاعده. اڄ به سائين جيڪڏهن مون کي رات جو ننڊ نه ايندي آهي نه، ان جي تصوير موبائل مان کولي سيني تي رکي سمهان ٿو، ۽ سي به نٿو لڳي. تنهنجي نصيب ۾ رڳو تصوير آهي نه. اچي ته تصوير آئي. ٻيو ڇا؟ سياري ۾ تصوير اٿي، اونهاري ۾ شادي ۾. ڇا ڪري ماڻهو سائين.